نشان دا صحابہ کرام قرآن و سنت سر ثابت ہو، دائی دا شان دا توہین دا پارا تاریخ نے کافی کی، تو تاریخ کے لیے کرے اور تاریخ کے اکثر دروغ راغلی، 90% بھی دروغ دی. مولانا مودودی سے بخبر لکلی 90% دروغ دی خلافت کے لیے کری. صرف لس پکی چلتا رشتہ دیں تو سب پتہ لگی تھا اللہ سو راویان نہ پتہ لگی کل. بلا قاضی عیاض ویلو چاہو اکثر شیعگان راویان دی، ضعیف راویان دی، پائے بانی دا صحابہ دا شان گستاخی والے کہے کل کہو بالکل صحیح ثابت شی ناغی دا پارا خیستہ تائیلو کستا پلار نا غلطیو شی نتول تائیل نا کیسے ہاں دا پلار نا مجھتو گانا تائیلو کدائے کو تائیل مخا پکے گا اللہ بین دائے عجر در کئی. نانو منو کما من الصفحاء صحابہ کرام تصفیق کئی دیتا منافقان دائی الفاظ دائی سرت تشبیح ددوارا منج. انو منو کما من الصفحاء ارگل شریف پدے کہ بیا آئے اشارے اکڑے چمونگا صفحان ریو صحابہ کرام اور تاریخ پائی بنے کو اور دائی دا تشبیح دا ایمان نے زان اخلاص کے چمون پر ایمان آئی سردہ مشاوے کو. اللہ جواب کی الا انہم ہم صفحان اللہ کے حرف دا تنبیہ ورک چی تلبیس دربان درانے ولی بارے وَإِنَّهُمْ وَهُمْ وَالصُّفَاءُ سلور تاکیدات پیش کر. یقیناً دغ منافق خلق خاص دی بے وقوف و قم قلیم دی کے صفاحتو نہ گورا دا سے کنزل نہیں ورے بلکہ چکم تپ شریعت کے صفاحت ہوئی ناشتر پر باطل پرستو کی کیا شریعت کی صفاحت اس سے ہوئی. تفسیر قرآن کریم کشتہ یہ صفحہ چاہ تریلی چاہی شرک کئی نصرانی دا غیر اللہ و تحریمات دا غیر اللہ کئی نائیت صفیوے لے. سورۃ انعام یوصل خیال قد خسر الذین قتلوا اولادهم صفا بغیر علم دا سے خلق دی خپل بچی وجنی غیر اللہ پر نظرانہ کی داولی دا صفیحان دی کنا صفان تباش و داخلہ شرک پکی نظر دا غیر اللہ دیتا صفحہ ہوئی. دویم صفحات سرے سورہ بقرہ کی پیش گئی یو سلدیر شہاد کی دے ابراہیم علیہ السلام مخ کے ملت ذکر کر نائے پسی ہوئی وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن صَفِيَ نَفْسَهُ دا ملت ابراہیمی چی توحید دے ملت ابراہیمی چی دا آخری رسول منلی ملت ابراہیمی چی دا کعبی منلی مقام دا حج منلی مناسک منلی دیتا ملت ابراہیمی ہوئی دا چی پریدین دے صفیح دے گا صفیح دا ہے دین دا توحید سنت پریدی ملت ابراہیمیہ پریدی. دارنگی سورت کی ہوئی آیا اسد دو صلی خیات کی سورہ وقرہ سیقول صفحاء من الناس ما واللہم عن قبلتهم التي كانوا عليها. اگر کہ قول کرو چاہے یہود و منافقان اور مشرکین ہو دلتے والا کا صفت ذکر دا سول تول صفحاء ولی صفحانی اعتراض کئی پر نبی و پر صحابہ دی ولی اقبل قبری نوڑے دل سشیوارو نبی صلی اللہ علیہ وسلم کعبے توڑے صحابہ کرام آیا مشرکان والا شرط پیسے رو لے گئے دی خلقو دا سوالی کا یہ روی طریقہ بدل کر حساب اغسط رہا تو یہ حساب نہ دے مستغنی خواہ تم بھی آوالا کنا حق باندھے
اعتراض پر نبی پر سنت دا نبی پر طریقہ دا نبی، اعتراض پر طریقہ دا صحابہ کرام دا صفیحان وکار ما واللہ عن قبلتہم التی کانوا علیہ. دا منافق کی کنا لا انہم هم الصفحاء ولكن لا يعلمون دلتا لیکن روڑا لیکن کی بیاد دفت استدراک اور اگر ایک تاکید صلی اللہ ثابت پہ چدا یقیناً صفائی دا صفحات کارون بکشتا رہے جہل کارون بکشتا بیدی کئی ولی دا کار کی خیال سڑی گور دا کار کی جواب اسے چنکا نا خیال کم دے دی لیکن دی کی پویا نشت چدا من صفحات کو لیکن لا یعلم دیگه اول خصلت ته اشاره شو عدم علم بے علم خلق دی دا سے افعال ای متعدی لکا یشعرون یاقلون یعلم دوستو دے مفعول ہونی ذکر کری گیا داولی دے کی دو جی یو خدای چی بنے کی نفی دا مصدریت دمانی مرادی فعل پمانا دا فعل سر نہیں مراد لیکن لا علمون مانے لیسو بے اہل علم لیکن دا بے علم خلق دی فعلی مانے بے عمکو لیکن مخی تیر سے بے شعور خلق دی روایتون پا آخر کی شرائشی یا دا مانے یا دائی چی دنی مفعول حذف شیزے کچھ معلومی کنا ددودا سوئے لیکن لا علمون بے انہم ہم صفان لیکن دی علم نلری چی من صفحائیوں پخپل صفحات بانی ندی پویا پر ایک دیر تاکید دے پر نسبت دماغ یو دے نفس بے علمی بے علم جی دویم دارے پخپل صفحات بانی بے علم جی صفحات سے توئی مخی تیر سے جہل صفی سے جاہل نکلے سے اسڑے پخپل جہالت بانی منپوئی یو خن پوئی زار جہل مفرد یو آلے چی پخپل جہالت بانے پوئی گی دام خسڑے یہ نا پوئے من سو کب دے معذور ہے بلا دے چی پخپل جہالت بانے من پوئی گی چیز جاہل زان ملا گڑ زان پوئے گڑ دتا بیا جاہل مرکب ہوئی دتا دی درجی اس طرح تے اشارہ آنکس کے ندانت وندانت کے ندانت در جہل مرکب و بزدار بمانا ہے لا علمون صفاتهم صفات تو دی جہل لیکن دی پقل جہل بانے میں علم نلریم نمالو ازدار دی جاہل مرکب ریم دی سومید دخیر نکی یو خاصی امی سڑے ازا نپوئی او یہ نپوئی گم غامیان یو آگئی چی مولان رے پوئے نرے اور دل دائرے کی چیز پویما پخپن نا پویما نہیں موثر احساس نہیں اللہ عزیز تب علم منافق ہوئی جاہل مرکب وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ او کم وقت مخامخ شدید مومنان سرا وہی منہ ایمان راوڑے یہ تو اتنا خبر نہیں ان کو مر گئی ہوں ان کو ہم فارم رکڑے کل سے لڑچی آواز اسی شیطانان مقبل السلام لڑچی اس طرح آواز کی نہیں چلتا دی ورتوئی آئی پی او سوال کی دوسرا دی ورتوئی خپکی گئے ماں یقیناً منستاس مر گئی بدین کے دین نظریہ مذہب زمون ٹول ستاسو یو شے ای لولی تلیے ای خبر دم ولی خیر دا درس لولی تلی و یقینا منگا ای پورے خندنے کو ٹوکل تلیو خندنے کو سروانے مقصد انتقا دار منافقان والخصلت دام چون کی اسباب العذاب نہ دے پمخ کی بانے تفکڑے و اذا عذاب علیم ولی په سبب د دې دارنګه د خصلتونو د منافقان نه
چلا منافق خصلت سرے انا معاکم وئی اقرار کی ذرے شیطان مر کرے بل خصلت ذرے سے مستحزیم کو حق پورے دا اقرارو نہ کئی اگر چپٹ زینو کی کئی دے تو یہ منافق دا خصلتو نہ مخی لس بیان شو دایا و لسم دو لسم بیادری آیت حاصل خدا روزی کہ منافق خلق آمناہم وی اور منافق خلق مستعزینہم وی نواصر خدا اول آیات پشانت شکا کہ ومن الناس من یقول آمنا باللہ بعض خلق دا ایمان دعوی کئی وما ہم بمومنی حاصل شقواغ اجمالی دا تفصیلی دے پائی آیت کے تعریف مقصد کے مختصر کرو دی آیت کے دلی نور توہین مقصد دے اور آئے مخنی آیت تشریح گئی تشریح سنگ نال تیلو دی آمنا ہوئی نسوال دارے دا آمنا دا منافق سڑے ہر وقت کی ہوئی ہر وقت کے کلمے ہوئی نہ اذا لقوا الذين آمنوا دا وقت کی ہوئی ستا سر مخامخ شی ہر وقت کی نہ ہوئی التیلو وما هم بمومنین ولی اسڑے آمنا ہوئی تو مومن نے دی آیت کی رائے علت پیش کی ذکر چید شیاطفیر سر اقرار کرے چننا معاکم اور دا حق پبارک دے ہوئی دا مستحضی منو دیتا کفر ہوئی کا ما ہم بے مومن دا مخی آیت تشریح شو یو دا اجمال حسین بدل تشریح لقود ملاقات نماخوزی لقیا ملاقاتی مخامخ کے دل ملائے دل لیدل تمہیں سروی نہیں کر آوہ کے ہوتا لقاء نہیں لیدلی بیا لقاء نہیں لقو ضمیر دائمخ کے منافقین تراجی الذین آمنوا دلت ایمان شرعی والا کلک مومنان مرادی صحابہ اور ای تابع خلق مخلص مومن دو کی رسوئی قالو آمنا آمنا مراد چکم مخی تیرش آمنا باللہ و بالیوم الاخر یو ذل تیرشن بیل دا اختصار ہو دائی پا مخی بانی دی ایمان ہوئی آمنا کلمی ہوئی دائی پا مخی منزونہ کئی عام عمال دائی پا مخی کئی داولی کئی ظاہر چیریار پارے کئی ولی دلیل دارے وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ اذا خلاو خلا یخلو خلوا و خلوتن دامادہ قرآن کریم کے سلیرش کرت راغلے خلا یخلو اور پہاڑے کے بجے کیا معنی دا دا تیرے دلو خلا مانے اور تیر شو کلا عرب دری پسیلہ کی بے روڑی اگرچہ قرآن کے انشتہ خلاو تو بھی بیا پمانا استحزاء راجی سخریے راجی کل دے پسیلہ کی لام راجی بیا ایک آگا احتمال نہیں دل تکی خلا لفظ راوڑے پسیلہ کی الہ نو مانے دا تیرے دلو دا خسرد مانے دا یواز یواز دا نو کم چی دو معنی کی چی خلا اخلوص تی مضاو خلا اخلوصی یواز کے دل دوارا جدا جدا نہیں خود دوارا مجمع مراد ولی دانا صرف شیطانان تلارل چی لارل یواز نہیں نو دا خبری نکی اور سرا بلکہ کلے چی یواز عمومی خواہ اور لارشی ارگلے پرے کے معنی تلو الہی پا کی ذکر آورا وَإِذَا خَلَوْا کلچری لڑشی یوازشی چال لڑشی شیطانان اخپل ہوتا
اور دا سی لڑشی چی آواز و سرکینی شیاطین ہم کے بعد اشاری دے چدا نور شیطانان دے انسی شیطانان ددی شیطانان ددی جنس خلق ددی گمراہ کون کی خلق شیاطین جمال شیطان قرآن کے ادالہ فضل راضی کلد شاط اشیت نبازی ماخوذ دے چاپ مانا دا بعد راضی سو کوئی دا شطنان ہے شطنم بعد توی دا روایت شیطان لغتن ستوئی نظم الدرر کی لکلی شدید البعد عن محل الخیر آسوک چی دا خیر دا زین ڈیل للی یہ دا خیر امید تھی نکی کہ انسانی کا شیطانی کا پیریو کا حیوان دیو جن مفردات کی ملکی آگئے شیطان ستے کل متمردن من جن و انس و حیوان ہر سرکش دوئی کہ انسانی او کہ پیری او کہ حیوان اوخان اثر وانے دیر کی کا نائی تے شیاطین میری رامنگک سے اکثر کل راشی نو کتاب دلوش لئی کل سو کی تے روانے کی نو حدیث کہتے شیطان میری دیتا حیوانات بھی کر اور قرآن کریم کے چیز استعمال کرے ناغذ پیریانو دے انسانان دا پار استعمالی سنگ استعمالی استعمال طریقے ہو گورا کل شیطان ذکر کرے اور کامل تے مراد دے دری ڈیلوی مشر شیط ابلیس ہوئی لگدی سورت کی رسول راضی فازلہم الشیطان عنہا مسکوت ابلیس ویل اللہ ابلیس بیعت شیطان ہے ذکر شیطانی کار شورو نا شیطان مراسل ابلیس کوئی خویول دھوکہ کرد دانی شیاطین کل راضی علماء سود انسانان ناکار مجان سرکشان خلق کہ خلق گمراہ کئی دیا چارو مرادی دا خلا الہ شیاطینہم سرکشان دی چی خلق گمراہ کئی سوک دی ہم ددیا غدی کنا ددیا مشران اگا سوک دی وطلب یہودیان ہوتا افکار بن اشرب ملاو بکلوی ادائی مرگری اگیب ہوتا سرکش اللہ کھولے طریقے کھولے گمراہ کولے چی دی نبی خوالا مزے خراب بشے دا مسئلے ممانے ذکر ہوتا ہم ہوئے دا سوک شو ناکارا مولیان دارین شیطان کل صرف وسوسے سے ان کی طویق جینی ہوتے انسی عام مراد ہے ولا تتبعوا خطوات شیطان انسی و جنی دوارا یادی صورت کی برازی واتبعوا ما تتبع الشیاطین علی ملک سلیمان شیاطین انسی و جنی دارین شیطان کل نفس پیری تو ہی شاغ شری پیرے شری اگر ابلیس نہیں بفر دی سورت البقرہ 215 کی راضی الا کما یقوم الذی یتخبط الشیطان من المس اور مس شیطان انتو بمانا کی راضی سی پیرے راتل پیرے پر آگرے بس پیریانے شیر گڑوڑ شیر دارنگ شیطان جاسوس تو اگر جب انسانان کی سی ڈی مقرکڑی پا مومنانو کی یو زینے یو سڑے را لی گلی کہ تب زمگو سی ڈی خالتا معلومات کوا عیبونا معلومات ایت تجسس ہوئی سورت ال عمران یوصل 15 یا کی ویلیو انما ذالکم الشیطان یخوف اولیاءہم یو سی ڈی جاسوس کافرانو را لے گلو مومنانو پسی اللہ یا شیطان ذکر حدیث وی اللہ تجسس سی ڈی کارمو کا
شو محکمہ کے مقرر اقبال جو مر گئے میں تے جوڑا جاسوس ہے کہ معاہدین ہمارا سو پس گر دے اور ای مر گئے شیر دی سچلو کو وہی نا تو مفتش ہے میں زنوں دے بدل کر کل شیاطین ماران اتریلی شیطان حیوانات کی بنا پہ تفسیر سورہ صافات پنجش پہ تکی طلوعا کان عروس الشیاطین سانگے پانے دائے زقوم چری کنا ناد خاماران دو سرون پشانتی دلے کی شیاطینہم ددی ناکارا مولیان سرکشان چھ خلق ددی ناڑے اگل چھ لڑچے آجاؤ سرکینی نو قالو دی ولی دا قول کئی دا وجہ دا سوال داغی دا جواب دے اصل کی دا سوال او شیطان سرکش دے کن نئی پہ اعتراض کئی چمون خبر شو چی تاسو جوڑ داغی مر گئی ہے خواہ خبر شو داغی مر گئی ہے دے اور سے جواب کئی وائی انا معاکم پتاکید سرزتا ہے مرو یقیناً منستاسو مر گئیو بدین کے منستاسو جماعت کے استاسو پر عقیدہ و نظریہ کی بالکل مر گئی دارا منافق کار دے کہ ایمان خبر ہے بے تاکید کولا آمنا سرسری ونتا اور دا خبر ہے دیر پر تاکید سر اوکلا انا معاکم یقیناً منستاسو سریو دا لفظ دمارے چمخیر تمام پیش کر امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ چاہ تپوسو کو چھ اللہ پبارک معراضی خدا مانے چھ الترے الترے وینا نا خدا سے نے کہتے ہو سڑی تو پخت کی لکھی چزتا سرائیں مرگر دے تو کل مسئلہ پیش کی لفظ دمعا چدا دا متشابہات نہ داو کنا اکثر دا سلف و اقوال داری چدا دا متشابہات نہ دا مشترکات نہ دا یو لفظ مشترکی کل یو زی یو مانا اخلی بل دے تا متشابہ خنوئی اور دمرا اس قرینی تب گورے بعض اصولیان آغیلا نوم دا تاویل یخلو تاویل المشترک فاغ تاویل المتشابہ ننے تاویل المشترک دعوی من قرآن کریم کم گورو جماعی یو سلیوش پیتا کرت راوڑے نماسی بس یو زیوالے دوس عام لفظ دے سشی یو زیرے کل دارے چھ مکان زمان و عمل عرص یو دے زیم ستاسو یوی وقتم یوی کارم یوی ورکعو مع الراکعین ماند جماعت چوا منز دی امامت کوئے یو زی پا یو وقت پا یو عمل ما یغلیل کلے معیت ویلے رفاقت فی السیر مرگری پا مزل کے تا معاوی سورہ یوسف کی وراشی کلے اشتراک فی الصواب تا معاوی اولئک مع الذین انعم اللہ علیہم دا اللہ رسول طاعت چکین تاسبت انبیاء مرگریے نماسمانا دانش تباغت حاضر ہے وقت نہ پا ثواب کی بہت سر مرگری اگرچہ ثواب کی بیاب فرق ہی لیکن پا جنس ثواب کی مرگری دارن کل معیت پہ نجات تاوی یو بچی و بلن بچی مرگری دارن مع شرکت تموی شرکت فی الالوحیت کے اے کہ مع استعمال کرے دارن مع استعمالی کی بشرکت فی المجلس کے یو زیناس چیز کو دماغ دارنگ مع کل دمائیت دا متابعات دا باراز دان سر تابع والذین معه وشداء علی الکفار
صحابہ کرام سو معہو نبی تابع کر معہو دار ما انما العسر یسرا انت مع فمان تبعد چونکہ متصل ہے ذکر معہو کلم مع فمان لزوم راضی انما طائرکم معکم تاسو طائر بدحالی تاسو پر ان خطر نو دارن کلم معاد اللہ پر صفت کی راضی اغم بیاد وقت اسمائی یو معیت عامہ هو معکم اینما کنتم اور سورہ حدیث سلورم کے سورہ مجادلہ وہ معاد کی راضی اصل اللہ تعالی سر دینا صلف صالحین ہوئی مانے بالعلم والقدرت لکسن کی امام ابو حنیفہ نے اشارہ کیا دا تعویل نے دا مع تقییدات تھی مع یو عام مشترک لفظ دے دارنگ بل دا اللہ صفت کی معیت خاصہ راضی اور یسو صفات سے راوڑے صبر سے راوڑے ان اللہ مع الصابرین تقوی سے راوڑے مع المتقین دوڑ سورہ بقرہ کی راضی یو صدری پنزوس ایو سلسلور نوی احسان سے راوڑے سورہ النحل آخری آیات کی یو سلطیش ان اللہ مع المحسنین پینزہ صفتوں نے ذکر کری سورہ مائدہ 12 آیات کی اویلی انی معاکم دن سمعیت خاصہ ہوئی بالمعونت والنصرت صرف صالحین داوی اور یہ قول پکی بعض متاخرین ذکر کرے اغسر سے معام دا متشابہات نہ دے اللہ تعالیٰ شرع معارے چونکہ قرآن تصریح کرے شد عرش دا پاسرے دا معیت سنگش جس سنگ تپوس مکا و سنگ خوالا متشابہات کی تپوس نہیں کی مصطفیٰ عرش دا پاس ہم نے تاثر ہم نے سنگ دے وینا سنگ تپوس بنا کے نچاوی چیزانا متشابہات ہونا نو دارنگی معاویلی کے دے اشتراک فی العمل تا چاہ صرف عمل کی شریکی دی مقام کسی انا معاکم دام دمی زتاو سر عازرم تخبز دے کیوں دلتا سنگے چی زتاو سر آئے منگا تاو سر آئے حاضر نا منگا تاو سر آئے اگر چک ہر جائے کیوں پسکی در سر آئے پا دین کے مسلک کی ستاسو مرگری تاسو میدان نبی نمانے قرآن منگم نمانے بیا کے سوال پیدا شاری اور جملہ مستانفہ جواب سوالی اگر استادان تا غصہ شلو دے دروغ ہے مون سرہ کلے تو منگنی بھی دری شدائی پر درس کے ناس تھی اوان تک زیر آتی اور یہ خبری آور ہے آئیو تو جواب کی انما نحن مستحضئون دام چرائی خبر ہے دریال تاول و ناسی ورسرا دا یقیناً منگ پائے پورے ٹوکی کون یقیناً منگ دائی خبر اس پکی گرنوں مستحضئون حسر سرائے دیر تاکید دپارا مستحضئ دے استحزان معخوض اور دا حض ان معخوض حض بیاوے لکی پندرمے پتیزے سرا رفتار کول رفتار کے او پتیزے او پنرم طریقہ وان عربی ناقتو تحظو بھی اگر پوخ چسور ناوخ دے پاسانا طریقہ دیر تیز بوتا مانا تخفیف پکی مانا پکوالی پکی نو کلا استعداد کو مانا در نفس پکوالی راضی اور دائے بلما مستاق سرے مسخرہ کی ورطی سخریہ لا اسخر قوم من قوم مسخرہ سی دچاس پکوالے کول پا نظر کی پا خبروں کی مسخرے اور پوری اکڑے نو دنی مشہور مانا خدا مونگا ٹوکی کہو آیتا پختو کی ٹوکی ہوئی ٹوکی مطلب سا مونگا داغی
شان او دای خبر سپکی ګڼو موږ سره ټول خوري سم کوملینا اسی تلیو خو بسا خبر را تسپکی ښکاري اسپکی ګڼو او کله تک لړ شو مسخره اور پوری کوم او پټ پټ مسخره کوي صحابه پر ښکارا هونه شو کولای دویم سره حضرت چار کله سپکوالی ته وي نو سپکوالی د قول څه ته وي تکذیب کول خبر دی اوریدا دای عزت خدا دې شوی منی سپکوالی دالې چې نه منی څنګه د قرطبی معنا لیکي نو معنا هم مستعجب معنا مکذبون بما نضایل مونږ هغه پر استهزاء کو معنا څه نه منو ای چې مونږ ته سوي اسی تریو هم نه دای په خبر عمل نه کو مونږ دای تکذیب کو ابن جریر د استهزاء معنا لیکي چې استهزاء څه دی اظهار المستهزئ بالمستهزأ به من القول والفعل ما يرضيه ويوافقه ظاهرا ابن جریر چونکہ متقدمین جملے ډېرې اوږدې مستهزئ چې ښکار کوي په مستهزئ پورې مستهزأ بیست وینا عملونه ښکار کوي هغه چې هغه په خوښي هغه سره موافقي ظاهرا چا خبره کی دو تو وګی خيو کله شاباش یار ډېر خريب او حاضر جو بذالک من قیله وفعله به مورثه اساءه حاضر چې په دغه وینا عمل باندې دا چې کار کړه مقصدی چا خپکې مقصد یا خپکوي ظاهر کوله مذهب خیر ډېر خبره مطلب یې سپکول چې دا څه خبره ده نو مانے رجس تری سپکول ہوتا اصل لغوی مانے دا من سپکی گنوں دای وینا سپک گنوں اللہ سپک گنوں دا توحید سپک گنوں رسول دا کتاب سپوری دی استثناء کولا اگر تو ذکر نہ کر ولید تعمیم نہ پارے پر خود کا سورۃ توبہ کی آیت تفصیل کئی 15 پیتا قل بالله وآياته ورسوله كنتم تستهزئون استهزاء کو لگا امنا سے گپ شپ لگاؤ آیا پا اللہ پوری دا پایا سنو پوری او دا پر رسولان پوری تاسو استهزاء کوئے آدھے سرو لگا انما نحن مستهزئون بالله وآياته ورسوله سپگنی اللہ او داغ توحید او داغ کتاب و آیتنا اسپگنی رسول او داغ تابعداری او داغ سنت دا صفت در منافق سڑی گا شبکینا کان مرسل پر ونارے من الشیطان الرجیم اللہ یستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين دی باب کے اول دا کتاب اللہ درے اوصاف ذکر شل اول دا عظمت او کمال بیان کرو دویم دا چھ پاک دار شک شبینا عیبنا دریم پورا کامل ہدایت تے متقین اماغت محتاج بیاداول فریق دری صفات یوزل و بیادوا دا تفصیل دا پار بیان کرل پینزا او دائی دنیاوی و اخروی بدلی جزاگانی بیادویم فریق دا پارا اول زجر پدریو قبائح ہوں چاہی کفر کے یا نادن
انذار اغیت سفیدہ نور کئی ایمان نہ راوڑی، بیا تخویف دنیاوی و اخروی، بیا دریم فریق شوروں چاہے تو منافقان ہوئی اداغی قبائح تفصیلی بیان دل امنگویلو آغا قبائح دی چکل قرآن مدینی منوری تراغ دی بانے روب یر رالا داغی دوجن چیزی کی کم قبائح پیداش کل از دوارو طرف سر جکم معاملے وے ندائے متعلق صفاتو او اللہ چی ضرورن کی خو ایمان نشتا سی پخلے ہوئے درم دے کے خطاو دھوکے کئی درم بے شعور شیر سلورم دی کی نا جوڑتے آدم مرضو نے پنزم دارے سی درو غوی دا عادت تے شپگم دارا فسادو نکیو اصلاح ورطوئی وم دارے سی ہر وقت پری کے فساد دے اتم دارے چی مومنان تا صحابہ کرام تا صفاوی نہم دارے چی دی کی پخپل صفات تے لسم داو چی جاہل مرکب دی یو لسم دارے شیاطین سرا معیت کی انا معاکم سرا چرائی مرگری دی عبدالسم استحضاء کی اللہ پورے دا پا کتاب پورے دا رسول پورے سپکی گنی ہر مقام کی ضروری جواب اللہ اور کئی لکمخ کی علائنہم المفسدون سر جواب کرو داریں گے علائنہم ہم الصفا سر جواب کرو دارنگ اس دی آیت کریمہ کی دمخ کی جواب و سزا داوجہ رسید دے عطفی پا مخی نہ نکڑے واللہ نہ یعنی بلکہ دادا مستحزیون سزا و بدلہ مستقلا ذکر کریں ضمیر بیان دے ویلے بلکہ لفظ اللہ کے دیر عظمت و حیبت تے اشارہ دے تے اللہ طرف نہ جکم استحزاء او کم مد دے دادی داغینا دیر زیادو چد بیایت کی ددی تخویف دنیاوی ہم دے او کرے چھ استہزاء کی تعمیم راشی نو تخویف اخروی ہم دے او دارنگ پو آیت کی ددی دیالسم قبات تم اشارہ چاسر طغیان ہم طغیان پدی کی اشتہ کا نظائع و صفت تے جادی کے اول استحزاء اللہ طرف نے ذکر کریا دا اصل کی کہ سبب دے طریقہ دا مد دا پارا او مد چرے دا سبب دے دا عام ہے دا پارا دا دری سبنے دلتا استحزاء او مد او عام ہے طغیان خودی صفت تے دا اول پس نور مرتب روڑا آیت سری دلیل بڑے چھے استحزاء و فاعل اللہ دے نسبت دے استحزاء اللہ تا دے اور بالکل حقیقی نسبت دے اور یہ حقیقت کی سے اشکال نشتا صرف اشکال و دریب و تفسیر کی ناغم مفسرین و مختلف طریقوں سر ذکر کرے دیو جنا سخدار جدید تصفات متشابہ نہیں لکھی چدام دا متشابہات نہ دے نہ تفسیر موجود دے پاد اللہ سرا اللہ تعالی نسبت کی پرون ویلو حض اصل کے اس پکولو تو ہی گا اور مستری سے کوئی چھپائے کہ معنی اس پکول گا پل معنی سے اس پکول اس پک گنل نہ اللہ
اللہ وس پکی دی لرام پکول سی ذلیل کول دا سزا دا اللہ دا طرف نہ دنیا و آخرت کی. صرف بر اس پکولو کی بیا تفسیر پکارو سنگ اس پکی نے ابن جریر ابن کثیر تقریباً 15 اقوال نکلی چرا اس پکولو تفسیر اکڑے یو اس پکول اغوی دا پا آخرت کی دا تخفیف اخروی شد آسنگ جی سورت حدید کے ذکر کری ناغد دیو تفسیر شد دا غیر تفصیل بدائی قیامت کی بدی روانی مومنان پسی یوز روان دی رانا بھئی ناصاب برانا ددین امرشی بیال صاحب کی راضی حدیث یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم بجلی کا پاکستان ہوتا زر پہ لوٹ سے ڈنگ راشی دیوانے ورانا مڑشی مومنان تی صاحب سے منگل خوراکے قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا دائے استحضار شاعت لڑشا مڑا بلدے رانا گورا منسا رانا نشت کم خواہ لڑشی ہمیں دیتے ہوئے کی توہین سپکوالے دو باخرت کی دارنگ دے استحضاب تفسیر دارے کہ اللہ تعالیٰ یقیناً عالم نے شداری کافر آخرت کی دری جہنم دے ذلت دے لیکن دنیا کی دی مالون اور کئی اولاد ور کئی مزے اور کئی ظاہر خاص عذاب پہ نہ ڈالی گویا کہ دری بزان میں خیال پیدا شمگ بخلیشی ہو اور آخرت کے بمزنگ دا مزی ندی تو لکھی استحضاء کہ اللہ دا فضل شدید عزت اور نجات قابل خلق نہیں لیکن دنیا کی مزے اور کول معلوم اور کول دیتے استحضاء ہوئے اور دم ویل سبب دے بیاد مدہم دپارا پدے استحضاء کسی دیل مت کرے عمرون زیادتی والا معلوم اور کئی یا دریم قول دارے چی استحضاء ستوی سزاگانے اور قول مطلقاً کہا دنیا کی اور کی آخرت کی اور کئی پیغمبر وکی دا تعویل نہیں چی دا متشابہ تعویل ہو کرنا دا متشابہ نو دا سر کیفیت معلوم کیفیت دے سزا سے سزاگانے اور کول قول تعجد نش جباز علم استعزاد اللہ طرف نے نشتا حقیقتاً کس طریقہ باندھے خدا لفظ دے پر سبیل مشاکلت راوڑے لیکن جزاء سیئت سیئت مثلها یہ سڑی بدی کڑی اغل بدی ملائی اغل سزا ملائی السزا کو بدی نہ ہو قرآن آئے تم بدی ویلو دل تبارزہ تفسیر کرے کہ اللہ استحزان نہ کئی وہ استحزان نسبت مشاکلتاً کرے دعویٰ غیر مناسب دے ذکر چی فعل شتا حقیقتاً مراد دے اللہ بصفاتو کے نماند ہے بالکل صحیح ہے کہ اللہ تعالیٰ اس فقی و دی لران دا استحزام ہوئے طریقے بھی اثرہ سبب سے دے طبیعہ آج سے تفسیر ہوئی وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ
دا تفسیر دے پار استاخذو مد مدو مد شیسی زیادتی کول یو شیوی او زیادتی کی مادد مد قرآن کی دیش کرت راج او پاس ہے کہ راضی پماند زیادتی کولو دو گدولو زیادتی کی اگت کے صرف یو آیت برازی سورہ مریم کے پینزو آیت پہ کہ احتمال امحال امستا اور زیادت مانم بکی سیدہ چنمان مد لہم تکولو تم ہوئی کہ محلت ہوئی دیتے چومر والا زیاد کے نبار صورت دارازی پمان دا زیاد وائی اور کل چرا باب فعال تلرشی اور لامی پسلہ کی راشی یمدو لہم نال تک بیا پماند امحال رات دیشی پمانتے امحال بم پطریقہ زیادوائی اور کل چلام پکی نشتا اور مجرد سی غیلہ کا دلتا نامیشہ پماند زیادت راج ماند امحال بنائی چاہے دل تماند امحال کرے تکلف اکڑے چویل دل تک لام حذف دے سلا حذف کہے گا مد مد و زیادتی کول متعدد بذات بلدارے سے بعض خلق د امحال مانن تکی اور حالدارے سے مشابات راضی دا معتزلہ و سرا دل تم معتزلہ دا مانا کی پاسل کی لکہ کشاف کرے دا بیزائی دائن شاندی کئی چدا دا معتزلہ و مانا دا ولیل تا مسئلہ دا مخی ترشو معتزلوی نسبت دا قبیح اللہ تعالیٰ تا قبیح بدکار واللہ تا نہ منسوب کے نو تائل بے کے ناوی دل تخماندہ جڑی امدوم فی تغیان پدی کی سرکشی ستاو دا سرکشی والاللہ زیادتی کئی سرکشی کول او سرکشی زیادتی کول دوڑا ناکار کار سرکشی زیادتی کول سی بیا بیا گناہ کی بیا بیا گناہ کی بیا بیا کی اللہ کو ایدہ سے نہیں کہی گا نہ خود بندہ فعل لے بندہ ہوئی درے خالق ہے نائی اللہ تعیلو کچھ یمد دو ماندار محلت ور کئی دی لرا یمہلو دری پر سرکشے کی سرکشی دی کئی زیادتی یہ دی اللہ و تسنوئی محلت اور کڑے مانا صبر کی اور تعذاب نہ اور کئی بل سے نہ کئی نہ محلت مانا فی نفسی ٹک رہا فی نفسی لیکن چونکہ تشبیہ راضی دا معتزلہ و سرا دریو جنا امانت دے دے کہ صحیح نہ رہا دامانا مانے کہ محلت ور کئی نہ زیادت پیدا کی زیادت والے راولی اللہ دیلر دری بسر کشے کے لیکن مخی دیر شو فزادہم اللہ و مرضہ اللہ زان نسبت زیادت کرو دا مرض دری دکم دا تغیان اصل کہ مرض دے گا اغول اللہ تعالی زیادتی کئی لگر اس ورائشی کذالک ظل اللہ اللہ گمراہی پیدا کی اور گمراہی زیادتی کئی دغس نسبتون دا اہل سنت فنی بالکل صحیح ہے حضرت مد زیادتوالی نمراسری دارے کا نشدہ سرکشے اسباب علم ڈیری نومر ڈیرشی معلوم ڈیرشی زامن ڈیرشی مزید دنیا ڈیرشی نو سرکشی زیادتی کی کر حضرت فی طغیانہم ضرب دمت ذکر کر زیادت والے پر نعمتون کی نہیں مراد زیادت والے پر ہدایت کی نہیں مراد بخکارون کی
بلکہ دری پر طغیان کے مراد معلوم سے طغیان پری کی اور صفت قبیحہ ہے. طغیان سے تو اطفی اور غین یہ مادہ قرآن کے حکم پنزوس تھا. اور دا مادر عزیز پماند زیاد والی تجاوزن الحد کہ دا حد نوشے اور تیر شی دغا مانا لو غریدہ. سورہ نجم کے مول سیاد کی دغا مانا اور سورہ الحاقہ یول سیاد کی دغا مانا لغوی مانا وما طغا دا نبی نظر دا حد نہ تجاوز نے کرے. سورہ الحاقہ کی انا لما طغى الماء حملناكم في الجاریہ او بچی کلا دا حد نہ اور تیر شوی دا نوح علیہ السلام وقت کی دلتلو غیوی مانا دے دو ذہن علاوہ طغیان ذکر شی مراد کے طغیان شرعی دے. طغیان پہ اصطلاح دے شرع کسا مراد دے دے شرعی حدود نواز تیرے دل کپا عقیدو کی اور کپا اعمالو کی. اور دائے تعبیر کرے روح المانی کے من اخلا بما عین الشرع سوک سے نقصان اور کیا آیتا چکم شریعت تعین کری اغصیب معارفیوں کا اعمال علمون یو کا عملون او فلم یرعہا داغی لحاظ نکی فقط طغا وہو طاغی. توحید کے حدود دی ایمان کے دارنگ بعمل کی تحدید دے اصول اتباع قرآن و اتباع سنت عقیدہ و اعمال بد قرآن و سنت مطابق کے نکم سڑے چیزیں اخلال کئی بالافراط تفریط دوڑ تو طغیان ہو پر ایک زیادتے کی بدعات کو پیدا کی یعنی کہ نقصان کئی دے ٹول تو طغیان کی. اور دا لفظ بیاد مخ کی سرزیات مناسب ہو چی کل پدی کے دا دمر قبیحی را لے آخری داو چی فسادو نہ کئی صحابوں پس بد وئی شیطانان سر مرگرتیا کئی اللہ اور رسول و کتاب پر استحضاء کئی ددین بلوے سرکشی کمئی اور لوے بدماشان نو کئی دا بدماشی اللہ تعالی والا زیادتی کئی. نویادرین سے ذکر کی عام حول دا مد شر مد مستلزم دا عام ہے دے سرکشی زیادتی کول وقت پا وقت داموئے چھ بڑے سرا مزیر آجی اور دے سرا لذتون و نعمتون پیدا کی وہاں پیدا فکی چار پارے چھ معلوم زیاد چھ عمر زیاد چھ کیلی شی جدا نعمتون یو دے پہ خوشحالی اللہ فرمائی خوشحال نلی یعمہون اور دے پہ طریقہ جملہ حالی روڑ کہ زمانہ دا حال و دا عامل دا ذوالحال یوئی دلی دا سرکشی جی کئی اور اللہ والا زیادتی کئی پا دغا زمانہ کی پا دغا حالت کے دیسری گڑوڑ و پریشان عام ہاں اور عامیہ کی فرق ہی. عامیون چراشی دستر گڑندوالی توئی اور عام ہون راشی نو دزڑ گڑندوالی توئی دزڑو بس گڑندوالی سے دلتا تردد گڑوڑ کے دل حیران کے دل درسوی عام ہون دا منافقان و دا مالدار خلق دا سرکشی چی اللہ اور زیادتی کی اور سرکشی اسباب زیادتی کی تموائی چی دا با خوشحال ہے ورشلویلوی مالداروں نے تپوسو ایجلی خوشحالا ہر وقت کی گڑ وڑو پریشان خوب مل نوزیو
خو بلای ورزی چې د نشې څه ګولۍ وخوري هیڅ آرام نشي کولی تپوس ته کوي نو هر وخت مشغول دی نه مزګار وي دین ته نه مزګار دا مد فی الطغیان سبب شو د پاره د عام ہے یا مہونسی گڑبڑی پریشانی خدا پریشانی مخکیول د طغیان سره ده تردد لري چې په کفر کې نه چې دا کفر خره او کبد گڑبڑ دی د زړونو څخه بصیرت اوس نشته چې پای باندې ځان په دین پوهه. ابن قتیبہ مشکل کی مشکل القرآن آئے کہ معنی کی عام حسد یکبون علی رؤوسہم سرکوزی رہا سرش کا طرح افمن مکبن علی وجہہ ہوئی ندام دے سخپل معنی نہ وہ سرکوز آئے تو یہ روانی پلارے ہو سشیئینی نہ ولی سرش کا تکڑے نہ تغرہ ہوئی اکل کند تپریوزی دائی جاسی خالد اولئک الذین اشتروا الضلالۃ بالهدى دایت اصل په منزله د نتیجه د ماقبل لکه مخکې اولئک علی هدى ویل د مؤمنانو په صفات دا غیر او تقابلهم شو مؤمنان چې ولا هدى او منافقان چې اشتروا الضلالۃ بالهدى بالکل تقابل دارنگی پری آیت کے باوس دو قواعد دگی آخری بیان نہیں سوال لس پنزلس سوال لسم سرے الذین اشتراو اور پنزلسم سرے وما کانوا مہتدین اولائے کسر اولی راوڑا مخی مویلو دا صفتون مخکنی دا سبب شد دی رستنی دا پارا دا صفتون والا خلق دا قبائح چی پچا کی جمع دا ای چی خوخکڑی دا اغسطلی دا گمرائی پا بدل ہدایت کی اغسطی دا خوخکڑی دا نو چاچی گمرائی پہ ہدایت واغستنا تبسوئی اولائکم الضالون والضالین معلوم سے منافقانم گمراہان ضالون کی داخل نو دے مومن نشوئی مومن چلے علا ہدن پہ ہدایت تلکو ہدایت ہی شرط خرسونا ہدایت کی تجارت نکو اور دی بے کی تجارت کو گمرائی پہ واغستا بالکل تقابل رہا اشترار شرع نوشین رے یہ عوض تو بدل اور اشتراء اصل کسی بدل الثمن وحصول المبیع لاجل حصول المبیع پیسے اور سڑے دل اور کی مبیع پیوائل سودا پیو اشتراء کی سودا کول ہوتا تجارتی سودا کے نام اشتراشی اشتراشی پری مانا کی اگر تقاضا دی کی چی بدلین دسی مال دی مبادلۃ المال بالمال مال ور کی مال والی دل تک مال بھی شدہ ضلالت و ہدایت تے تک معانی دیتا ہوئی ندارنگ عرب یا اشتراء مستعملی نفس مبادلے تہم ہوئی نفس مبادلہ اگر شی پا معانی اموروں کے مبادلوں کے ندیتم آگئی اشتراء ہوئی مدد بیادا کے لیشی اشتراء ضلالت بالہدى استبدلوها اغسطر گمرائی پا بدل ہدایت اخذوها ببدلها خو پریوان بیا سوال لاتا چھ مبادلم دیتا ہوئی چھ تاثر یو شئی اغور کے بل شئی چھ نئی زخرا پہ والے اب حاصل کی
نو دی سره ہدایت ہو چې وره کو گمراهی په واغستا بنداري چې چاله ورک دا اشکال لے کی بیا مشتر اگر چې بازو دا جواب کړي چې ہدایت دلته ہدایت فطری وکړه ہر انسان اللہ پر فطرت پیدا کرے غٹ شي ناغه فطرت پل خراب کی مربلا والا خراب کی معاشرے والا خراب کی خودم نے جدا مبادلہ صدور د جانبین نغاڑی بل جانب سوک دے چ دی اینه گمراہی واغستا ندرین ذالک عرب لفظ د اشتراز د نفس استحباب د پار استعمالی خو حول د پار دغه چې کوم سودا کې خواهی خوخي کنه ځکه اخلي پیسې اور کې شوای اخلي دته تورو کوئی د عربیت اسوک دیتا مجاز ہوئی چلا رسل نے دوڑا مانی مجاز شو دل تدارست مانا خوازح لگی اشتراو ضلالت بالہدام وحکڑی دا گمرائی پا بدل ہدایت اختاروها دا صفت بیا پا کافرانوں کے مشترے سری کافر دا پا منافقانوں کے مشترے دا پا یہودیانوں کے مشترے دیتا عام صفت ہوئی یہود دا پارم بالخصوص ذکر گئی شپگتی آیت کی ددی صورت اولئک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ وہ تعبیر دائے بدل کر دنیاوی جو نہیں پا بدل آخرت غصے خوخکڑے نبی آیت کیوں یہ بے سمجھترہو بی انفسهم ان یکفروا بما انزل اللہ اشتراء اکڑے دا کفر دا صفات دا یہودیان مگر دا صورت اولنے مدنی ہے کنا دا سے الفاظ روڑی چی یہودیان تم شاملی ٹول تو شاملی کل سے اللہ عزیزی عمل ذکر کی مخی تیر سنو سمدستی پہ رد پہ دل تموی فمارا بحد تجارت کل سڑے سوداؤ کی نو گٹا پکیو کی نو خوشحالی کر کہ پلس میں اغسطو گو رہی پشل میں خاص کرتا کل رہی چی سوداگیرو کی لیکن گٹ ہونے کی صرف راس المال پزے کی اصل مال بیا خوگا ٹھیک ہے نا اصل مال پزے کی دے اس طرح سے خوشحالی سے زخر تاوان ہونے کا کلداسی تجارتو کی نو تاوان پکیو کی غرامت پراش ناغا بیا خلق بدگنی اغم خپی اروخ لاول خود خلق گمانو چرمگا گٹا کڑیا اور گمان والے کئی فمار بحد اول دا گمانی منافق دے کافر دے مشرک دے مرتد دے دا خیال دائرے سے ماں گٹا اکڑا چرا لال میں اختیار کا بلا میں پریس ہو ہدایت لال میں پریس ہو اللہ ذکر نفی دا گٹی کئی چرا خیال دے غلط دے رس بے تاوان ثابتی وما کان مختدین سر نور بحد رجحا ویلی کی زیادت دا نفع پا تجاراتو کی کل آغا معین کری آیت بیع مرابحہ وی کر یدو موانے مغسر یدو مپکی گٹاو کل نفس گٹاو کی تجارت رابحہ ورطائی بیا دارن تجارت لفظ قرآن کریم کے نہ کرد دے تجارت سے اگر نفس سے مبادلہ کوت دا پار دا نجات دا پار دا نفع دا پار دا گٹی دا قرآن کریم بیا سو طریقوں سر ذکر کرے یو تا تجارت دنیوی مالی ہوئی لکہ عام سوداگیر ہے قرآن کل آگے کا ماداب ذکر کری دی صورت کے برائشی 200 تیار کی
الا ان تكون تجارة حاضرة تديرونها بينكم، تجارت دے لاس پلاس نقد تجارت سے ہوتا ہے. سورہ نساء حکم دے سے آیت کی ہوئی الا ان تكون تجارة عن تراض منكم، سوداگیری ہو بڑے شرط دوڑا پہ رضائے بے شرا کی رضا جانے بین شرط فزور بانے بین کی دو صفات حالات تجارت دنیاوی. کلے ذکر کرے تجارت اخروی. سورہ فاطر کی رائے یرجون تجارت لن تبور، آخلق چاہیے قرآن پاک للی دیتے تاجران کی اصل چھ قرآن والا طالبان ہوئی چھ رخ تجارتم خراب شو ارالو قرآن تکیناستو. اللہ فرمائی استاذ تجارت غص شروع شو، اصل تجارت دار. ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. داد اللہ کتاب چلولی خودمانزم پابندی خرچم کئی امید دیولری دا تجارت چاہے کہ بتاوان چر ناراض نامو ایسی دکان میں قضاش دکان تا ناس تس تجارت تا خدا اخروی تجارت. دری بشان سورہ صف کے منے لسماعت کی حال ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم. دا سے تجارت در تخیم دا عذاب علیم نم بچ گئی اگر تبیائی قتال فی سبیل اللہ. خیودرین تجارت دے تجارت تشبیہی، تجارت نے آسے مشابہ دے تجارت اگر پدی آیت کے مراد دے جت استعارہ ہوئی تشبیہ بعض ہوتا مجاز ہوئی مجاز مستعار. دو تجارت کی سپیسی میسی اور کولا غصر نشتا دیتے تجارت ویل رے استعارتن مجازن نفس مبادلہ ان تکشتا دی صورت دا مبادلے تے لفظ دا تجارت مستعار دانوی والے کے خود تا مشبہی ذکر کی مشبہ زفکڑی دایو قسم سے دستیارے کنایا بیاغی دا پارکل داغی لوازم اگر ثابتی کہ تجارتی نورے بھر پکی کر یا بئی یا بنی نورے بھر ثابتول دیتے استعارت تخیلیہ ہوئی کنفی کم تخیل لے دار کلامی و بل فساد بلاغت چارو دا استعمالو نو قرآن میں استعمال کر دا کم کار چی تاسو دا تجارت پشانتے ہو کو پدے کہ وہ گٹا پکار ہو لیکن گٹا پکے انشوام خورا دیتے ہو کو آخری ہوئی وما کانوا محتدین. دا لفظ آخر کیولے روڑا مخبان تفریح اشتروا الضلالت بالخدا وہ جواب دے سوال ہم دے نکتی نکتی بان قرآن باس پی گمراہی آلو سے ببد اللہ ہدایت ہو کلا کلا گمراہ داسی چھ معاہد ہوئی کر سنس ایمان ہو پکی صرف گناہ کبیرہ کڑی گناہ صغیرہ کڑی دا سیدھی ہوئی نا وما کانوا محتدین نفی دے احتدات نکی بالکلیہ نمانا دا ضلال پر درجہ دا کفر کی شر منافق کافر دے احتدا کمنے کی دو توجیہ احتداء دنیاوی دنیاوی احتدا سی مقصد تر سے دل دا مقصد سے شو گٹا کولو یا راس المال پزے کولو وما کان محتدین کے اشارہ شوا گٹا مٹا سکے شتاوانی کرے مقصد تو نہ رسید اور احتداء شرعی دا اشوانا
چی اس قسم ہدایت نہ لان دے کرے نو پتہ لگے دا مطلقاً چی دا کافر دی ندی اس قسم لار مندن کی ندی لار مندن کی احتدا مخکم ویلو حصول دا ہدایت توئی دا منافقین و قبائح بیان کرل او پی جندل شویل چکم مدینے والا آقا یہود اللذی و دیخوا تاسو لرازی اول دور دیدا کارونا کئی گا وی پی جنائے مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون آیت مختصر ربط دے واضح کہ مخ کی کم کیفیت ذکر شو ندی آیت کی داغے وضاحت کی اشتروا الضلال ما ربحت تجارتهم ما كانوا مهتدين دری سر متعلق ہے اس سورہ جی عنوان دا آیت خود تمثیل مثال پیش کول اور قرآن کریم کی مثال نشتا و دائے فیدے مشتا قرآن کریم کی اہل علم ذکر کری تقریباً 3 امثال اور ڈیرو علماء دری مستقل کتابوں نے لکھے یو پکے ابن قیم لکھے جدا امثال قرآن راجم امثال فی القرآن اور بڑے بیاوی مناسب تفسیریں لکھے اور مثالوں نے چونکہ ہر حکیمانہ کلام کے موجودی تورات کی منہ انجیل کی منہ زبور کی منہ اور عقلاء کو کتابوں کی بھی کہا مثالوں نے پیش کی خلق پختانہ متمت تلون ہوئی دیسی بدے مانتے ہوئی عرب سے تصیب پورا دا کی تو غروی آگی سے تتے ہوئی ہوتا تو مائے کہا متلون سی مثالون دائیں مثالون لفظ مسل سرکل ذکر راجی کاف سرکل ذکر راجی کاف دا تشبیح میں الفاظ دا مثال الفاظ دا تشبیح کل صراحتاً موجودی لیکن قرآن کریم کی دا فساد بلاغتم شتا ہے کل لفظ صریحی نہیں ذکر کری اور سڑے پوئی کی چرا مثال دے عرب اور پختن و محاورہ کی امدازی ہے روس بری صورت کی راشی ایود احدکم ان تکن له جنتم اب آیا سکور ان ٹول یو مثال دے اور حال دارے چھ لفظ مسل پکی نشتا داود آغازیر مضمون نہ معلوم ہے مسل و دری مادہ قرآن کی او صدرش کی تکرد دا مسل کل راجی بمانے نفس مثال نفس مثال چاہ مسلوں نے بمانے مثال ذکر کرے مسلن و مثلن اگر ادوار راجی دی صورت روز تو شپگی شہاد کرا دی ان اللہ لا یستحی یضرب مثلا ضرب چرچرا مسلح شکنا یہ پمانے دا مثال بیان کیو متل بیان کیو مثال دویم دار قرآن کے مسل کل پمانے دا وصف دا حال راج صفتنا و حالات تخیو کبری مسل لکہ سورہ نحل کے ورائشی للہ المثل الاعلی مثلا تو پوانے مثالوں نے کیوں ہے اللہ دا پارا صفتوں نے اچت دیم دا وصف دیر اچت دے اگر بنتی تنا محتاجی مثل دے وصف توئی بیان دا حال دریم مثل کلا اقسام و دواز توئی قسم قسم وعزون کول سورہ کہف کے برائشی لقد صرفنا فی هذا القرآن للناس من كل مثل
کل مسلسل قسمہ قسم بیانات مواعظ. دار مسلسل تیرشی حالات پچامخ کے حالات تیرشی اور اس سورت کی بموئی 244 کی سورہ بقرہ کی وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ تروسن راغلی پتا سبانے حالات تیرشو کسانو حالات نمونی دا حالات دا دیدے کہ بمثل پماند وصف باندی حال کے ہوتے مثلهم کمثل حال دلی پشانت دا حال دا غشارے نو تشبیہ دا لفظ کاف اصل کی معلومی حرف تشبیہ غرے اور جانبین دا پارے مسل ذکر کرے احوال اور قرآن کی بھی اللہ دے مثالون فیدین ذکر کری اذا مثالون اللہ سے ذکر کری پدی کی دا اللہ عجت نشتا زمگا عجت تے مخاطب حاجتی مخاطبین دا پوئے دا پارا یو سورہ عنکبوت کی فرمائی درس علیہ خیات کی وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ وَمَا يَعْقِلُهَا إِلَّا الْعَالِمُونَ. دا مثالنا قرآنی بیانون طول خلق فیدی دا پاران دیگر طول خلق فیدی دا خن پوئی گی دنی پا حقیقت بانے مگر عالمان قرآن تعقل بیا ډیر ګران دی. کم خلق چې پرې مثالونو پوه شي نو ته عالم وای آپ نے چارے بس مثال مانا ہے تو کرتے داڑے عالم داڑے لوی شیخ دے عالم اللہ ایسی چې قرآن په امثال باندې پوي. بلا فائدہ سدا سورۃ ابراہیم کے وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَذَكَّرُونَ. مثالنا اللہ خلق فیل بیان دیر پارا چدید دنیا داش حاصل نصیحت حاصل ندائی مثال فیدے بیان کرے صورت حشر کی صلح بیانی وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. یہ اشارت کی دا مثالنا بیانو ہے خلقتا دیر پارا چری بکی سوچ نمکار علی گہرائی بکی بکی خان. دادری فیدی ہر مثال کے دو کار بخا مخا کے تعقل و تذکر نا تذکر اور تفکر نالے بتعالمی دو فیدی ذکر کے لعلم یتذکرون اور لعلم یتفکرون. تفکر اول دارے چھے مثال تیشے ذکر شیرے مشبہ مشبابی او وجہ شبہ معلوم کا دا عربی تقاضا محاوری تقاضا تشبیہ و مثال کے ورکے دسیسی ورکے آیت مشبہ ہوئی دچا سرے ورکے آیت مشبہ بھی ہوئی پس کی دری مشابہت تا مقصد دے آیت وجہ شبہ ہوئی داول تفکر دے چدا وضاحت بکے بعد دلی وضاحت نو بیادائینا عبرت اخلیقنا نصیحت والے پزان میں قیاس کے عالم کے وسوسیز بانے دائی مصداقونا پیش گئے دقی طبیعت تذکر ہوئی نالے وہ مثال کوئیش انتا تب عالم ہوئی. بیادام مصریات ساتھ ہر دے چا اللہ مثال پیش کری نظام مخ کی سزائے مناسبت ہوئی کہ بے مناسبہ نے پیش کری
دد چ فرمائی مثلهم خبر د مخ نه شروع عظمت د قران، د قران کریم عظمت بیان شو غره، د قران تاثیر په متقینانو کې دارنګ په زدیانو کې تاثیر نشتا، منافقانو کې نشتا. د دې مناسب بلته مثال پیش کړي، د دې مناسبت چې دریوالو ډلو سره مناسب د مثالونه خیم کړي. د دریوالو ډلو نو مثالونه اصل پیش کی بیا د دوه ډلو او مؤمنانو د پاره پیش کی، دای د پوهې د پاره د دریوالو ډلو سره متعلق شګه. څنګه مخکې آیت سره تعلق الذين اشتروا الضلالة بالهدى، دا کار چې چاکړه دي نو راشه تاسو ته مثال خیم. ګټه مټه نشته، ہدایت نشته، بلکې حال دې تخیمړه ذکر اوس دای بیان اشتراو سره ذکر کی هم ضمیرم دی تراجه امان سے اشتراو ضلالت بالهدى خو عام نے کا دام دے منافق اعتقادی تم شامل ہو، مرتد تم شامل ہو، اخکار کفر کو ان کی تو شامل ہو، یہودیانوں تو شامل ہو. دیو جنن تا مثال بندے ٹول تو شامل ہے. سوک چلے تخصیص کی پا منافقین بورے دے پورا پا مثال نہ پویا، تخصیص مکو تعمیم کو وی هم ضمیر منافقان تراجے نہ منافق لفظ مخ کے نہ هم ضمیر در صفات والا تراجے چاخری صفت سو اشتراء الضلالة بالهدى ادا صفت بدائے تو ڈلو کشتا گا. اب بحر العلوم سمرقندی تفسیر دے آگوئی چلے مثال دا مثال دے یہود دا پارا نظام تخصیص مقصد نہیں استام مضغون دا دوڑا لرے کئی چھ مڑا منافقانو پوری طرح بس جلالین ویلی فلان کیویلی نا عامے کا تعمیم سرے بوزا تعمیم طبعہ بیزائی اشارات کری او دا ہم ویل ذکر بکاری شد مدینی صورت تے التراغلے یہود شتایو جانب تا منافقین شتدائی مرگت کیا کہ ان کی پٹ پٹ مشرکین مکمون چدائی نوے نوے قرآن راغے دا مکین راغے مدینی تراغے تو دوسرے لگاوا ناول تفصیل اگرے پا تمثیل کی پس دائن بیاد الفاظ تشریح مثال منافقان سرم لگی سنگے چھ ہدایت و سرا و سراناوا خودی رال ضلالت واغس واقع کنا ہدایت سے شچت لڑ ویدی دا مثالی کنا اور چابل کڑی رنا پہ ایسی لئی اخلے بخلے پم کئی غح پہ مرتی اوریے پنے کی ناسا بسیلے راشی اور تی نمبرشی نیو تیارنا دیر شو تیاروں کی پارشی ظلمتون و حیران تیار کی پارشی کار ټول گڑوڑ شي نو دا حالت دے منافق ہدایت پہ آمنا سر حاصل کرو آمنا ویلو ستاسو مرګري دا آمنا ویلې دې پاره چې سغوخه مخه خور کا مانے د دنیا فائدے صحابوں نے حاصلو لے ایمان والا غنیمتوں کی برخه حاصلو لے زکات کی حاصلو لے لیکن کله چې قران کریم د دې وضاحت وکړ نو بس دا رڼا مړای ختم شو اذات ما حوله مومنان په بے اعتبار شو بیا جهاد کې ځان سره مپرې کله د بازو بارے کې جنازې ملامت کوي نو ډیر حیران ګډوډ پاتل دانگے ذات الماحول سے ہی کل دائی سے مرشی دے حالت منافقت کے ماغ ایمان کو سرانا نہ کی ولکا کم چیز منافقت ایمان
آخرت کی بیا پو زنکدن حالت کم ظلمت تے، قبر کم ظلمت تے، حشر کم ظلمت تے، جہنم کم تیری آئی سرم کو لگے عامدہ سے لگولے دارنگے کافر خکارا آسو کو لگا مشرکین مکہ چاہیس رحمو لگے نو بیاو پا تمثیل کی مندہ سوائیو چاہل لذی استوقد نارا دا تمثیل دا نبی صلی اللہ علیہ وسلم دے آواز تکی رنا بلکڑے و مکہ کی قرآن بیاناو رازے رنا دا رنا تے مواخ دے نور فیدے موادے لید کی دیزان لبل کے خودم زرجان کافر چیو کن اگر چی چاپیرہ ماحول کے رنا رہا لیکن دید رنا نہ محروم ہو اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم تو حکم ہو کہ شزد ملکنا مدینے تلرشا رنا سے ٹول اللہ ٹولا مدینے تو رسیدہ دد داخلق پا قسم ظلمات کی پادشل معنوی ظلمات سے ارتری شرکیات کفریات رسمنا عادات غلط بدعات گناہونا اور سبب شبیار تردد دپار دنیا کی عذابون دپارم پا دنیا کی پا قبر کی پا آخرت کی یہود سرحم لگا کم یہود چی قرآن و ترائے مدینی تا ندد سمجھا دو توجیہ دا یہود چیو مخی مدینہ کی پرنائے بلکڑے آخل کو تیمگا دینداریو امگڑیلوی لوی علمائیو دین منگ نے ازدکاوائے ازم مدارس ترازے مدراسو نے جو کرو قرآن چرائے مدینہ کی رنا اکڑان ددی کفر معلوم شکن چتا خریر دو کمال دیئے تجبیس کی کتمان کی پدے سر دریا غرانا ختم شا شہرت ختم شا اقتدار و ملائی ختم شا ہاں تیاروں کی پادش اللہ سننا درس یار مرتد سلام لگی دین دا توحید پری دین حق رنائے مرشوہ ظلمات کی پادش لیکن مناسب دل دس معلومی منگو اللہ دا قرآن سر تعلق لئی دا قرآن دا دشمنان و مثالوں نے پیش کی کہ یہودی ہے کہ مشرکی ہو کہ دے زمانہ کی کہ تیر زمانہ کی دشمنی کو ان کی دا قرآن سر دو قسم ہے یا رئی چی دا سی دشمنی کئی چی خلق تینا منع کئی پخپلا مدغوگ نگی خلق دیدی دا غوگ مگ رہے خراب بچے بدرے دزائے یا دشمنان دویمہ دشمنان چی دا خو نشی کولے متعدی کفر نشی کولے و پخپلے پزان واسطے چی دا قرآن کبھی خبری گری پا خلاف کی نو اگر ناوری پخپلے ناوری وهم ینعون عنہ دایو قسم وینہون عنہ باول قسم بس یہ سنو لگا اول مثال لے دائے خلقو چی قرآن سر بڑی طریقہ وانی دشمنی گئی چی خلق تی بندئی منکیے مور ہے ندائی حاصل دا مثال آغا بدائی چال لذی استوقد نارا آغا مکی والا شول بیا بعام شی لگا سنگ چی مکی والا کارو شو نو عامم داسیو گو رائیو زید تتلے قرآن بیانے رنا بلشی دا قرآن سے رنا بلشی دد بیا نور نہ ویلے نارے ویلے نور خواہ نہیں چی پاغسات مرشی بیا اس فیدے نہیں نار دارے چی طاوت نزان لڑ ڈیو بلکڑی نار دارے طاوت نے باسی بلکڑی چراغ دے بلکڑی کاغم مرشی نو رانا بخور سر باقی کر قرآن والا قرآن بیان کر دے پارا چیز دے کہتے زان لتے رنا بلے کہتے پل چراغون آمم باتیں بلے کہتے اسی نے کدا رنا لاڑش بیا اسے کہا دا داعی دا قرآن اللہ استوقد نارا
دا دعوت چکل شروعی نداوت ہے بدقسمت خلق کی اگی مقابلے کی مخالفتوں نے کی وہی مور ہے کوشش کی داد شڑلو جو ملک نے اباس نہ اللہ چاہتا محتاج نے اندائی ہدایت تنو تو پزور ہدایت کی ہر گلی جدیے دشمنی کی مقابلے کی وہ شڑیے نہ دائی تو قرآن اللہ بل زی تبوز جزا ملفا زی اجرت کا ران سے گیر چاپیر خورشوا نو خلق ددی رنانا دشمنان چو ددی رنانا او یریدل چی دا خزمو عرص خرابی کرل گوری عرص خراب ہوئی من جورانم خفیو بیدتیانم خفیو ہر باطل عقیدے والا شیعہ مرزائی طول خفی یا خزمو اخلاقان اختارا کئی زچوی شروع اللہ بزدہ بوزم درنکا اللہ بوزی ذہب اللہ بنورہم